جي ناظرين ڪرمپور مان اوهان سان تازه ترين خبر جي آگاهي شيئر ڪندا هلون ڪرمپور ڀرسان ناپرڪوٽ ٿاڻي جي حد ڳوٺ جلال الدين نندواڻي ڀرسان زمين تي پاڻي جي موٽر تي ستل نوجوان محمد خان جعفري کي نامعلوم هٿياربندن پاران اغوا ڪري کنڀڻ جي ڪوشش ڪئي وئي نوجوان جي رڙين تي ڳوٺاڻا ۽ علائقي واسي واقعي واري هنڌ پهچي ويا، هٿياربند نوجوان کي ڇڏي انڌيري جو فائدو وٺي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. جي ناظرين ناپرڪوٽ ٿاڻي جي حد مان اوهان سان تازه ترين خبر جي آگاهي شيئر ڪندا هلون ڪرمپور ڀرسان ڳوٺ جلال الدين نندواڻي ويجهو زمين جي پاڻي جي موٽر تي ستل نوجوان محمد خان جعفري کي نامعلوم هٿياربندن پاران اغوا ڪرڻ جي ڪوشش ڪئي وئي نوجوان جي رڙين تي ڳوٺاڻا ۽ علائقي واسي واقعي واري هنڌ پهتا. جوابدار نوجوان کي ڇڏي انڌيري جو فائدو وٺي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. ٻئي طرف حد جي ناپرڪوٽ پوليس کي واقعي جو اطلاع ڏنو ويو، پوليس واقعي واري هنڌ پهچي ڳوٺاڻن کان تفصيل وتا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.